اڄ یار عاصمہ کوں کال کراں، عاصمہ میرے کول داݨے چا ڳئی ہئی۔ تے ایندے کول داݨے تاں گھناں، داݨے کائنی، گھر دا آٹا کائنی۔ کیا بݨسی؟ ہووے تے کال کراں، چلو کال کریندے پئے۔ ہیلو، السلام علیکم۔ عاصم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اوہ، اے کیا تھئے؟ اے تاں قرضے والے دی کال نی آ ڳئی، جیندے کولوں داݨے چا آیا ہم۔ ہݨ کیا کراں؟ ایکوں ٹلینا ہی میں کوڑ شوڑ مرینا۔ ہاں، ٹھیک۔ ہاں گودا، کتھاں عمرے تے ویندا پئیں؟ اچھا، کݙاں ویندا پئیں؟ اے گودا، میں تیکوں آکھیا، میں عمرے تے کائنی ویندا پیا، کیویں حال ہے تیݙا؟ اے گودا بڑا بھئی، تیݙا کیویں حال ہے؟ تے میں عمرے تے کائنی ویندا پیا۔ اچھا گودا، توں عمرے تے لڳا ہی ڳئیں، ولݨ آلا ہی ہیں۔ یار وݙی ڳالھ ہے، ہیں؟ تیں ساکوں وت عمرے تے ونڄ کے یاد کیتے۔ واہ سئیں واہ۔ اے گودا، میں تیکوں آکھے، میں عمرے تے کائنی ویندا پیا، توں ڳالھ ٻٹویندا ٻیٹھیں۔ میں تیرے کولوں داݨے دا منگدا ٻیٹھاں، داݨے میݙے کائنی، گھر دے اللہ دا بندہ، داݨے پچوا، میں مرداں۔ میݙے کولوں پچھ ݙٹھے، میݙے کیا حالات گزردے پئن۔ اچھا گودا، میݙے واسطے اتھوں گھڑی گھندا پئیں؟ نہ نہ گودا، توں تکلیف نہ کر، توں گھڑی شڑی نہ گھن میݙے کیتے۔ ہاں، توں کشے نہ آن میݙے کیتے۔ اے وے برباد تھیویں، وے روٹی رکی، تیکوں میں آہدا ٻیٹھاں، میݙے داݨے کائنی، داݨے آندے، توں وت آہدیں گھڑی گھدی آنے میݙے واسطے، توں تاں میکوں لڑنے کی آسے ماں۔ اے ݙورے نہ ہوویں یار، میکوں لڳدے، توں تھی ݙورا ڳئیں میکوں لڳدے، تباہ تھیویں ٻچڑا۔ اچھا گودا، توں وت میݙے واسطے سعودی اچوں سائیکل گھن آسیں؟ نہ نہ گودا یار، ایویں نہ کیتا کر، اللہ دا بندہ، اتھوں کولوں توں ہݨ سائیکل گھن آسیں؟ نہ نہ، میݙے واسطے کشے نہ آن یار، تیݙی پاسوں تھی ڳیا بس، تیݙیاں محبتاں ہن یار، توں میݙے کولوں ایہو پچھ گھدی، ایہو درے ہے بس، تیݙی مہربانی سئیں۔ وے عاصمہ، میں تیکوں آہدا ٻیٹھاں داݨے آندے، مرے داݨے نے نہ ݙے، باقی چھتا نہ کر، میکوں توں چھتا کیتی ٻیٹھا، چھتا تھیویں توں ٻچڑا، گڈھا کپنی۔ توں میکوں ذلیل نہ کرݨا پیا۔ اے ہک بندہ کہندے بھلا ہی نہ کرے، بھلا کیتے نہیں لوک آوے توں تیری گلی مانگی، توں ٻنہیں کولوں پندا آویں داݨے۔ میں تیکوں اتنے جا، توں ہݨ میکوں داݨے نہ لینا نہیں گھندا۔ توں آکھے وت گھڑی گھدی آنے، وت سائیکل گھدی آنے۔ بڑا ہی تماشا ٻیٹھا ہے۔ میݙا پتر، میں داݨے پچوا، ٻئی ڳالھ کائنی۔ اچھا، گودا ولیا ہی آنے، کتی 14 تاریخ کوں ولیا آنے۔ اچھا، وت واللہ اتھائیں حال حوال ونڈیسوں۔ باقی توں میݙے واسطے کشے نہ آنی ہا، بس تیݙی پاسوں تھی ڳئی۔ واللہ واللہ وت اتھائیں ملدے ہیں، ٹھیک ہے وت۔ اے مرے میݙی ڳالھ سُݨ، بھولوں۔ ہیلو عاصم۔ او ݙیکھ، چٻل دا پتر کال ہی کٹ ڳیا۔ ݙس ایندے کم چیک کر۔ میں ہݨ ایندا والا بھلا کیتے۔ تیݙا، توں ٻنہیں کولوں پندا آویں، ٻنہیں دے گھروں اٹا گھن آندا آویں۔ میں تیکوں داݨے ݙے ݙیاں، تیں میکوں اے صلہ ݙتی، اچھا، یار، میں ادھار وی۔ ݙیکھیں وت تیݙے نال میں جو کریساں نا، وت تیکوں پتہ لڳسی۔ واہ زیبیا، مرے ڳالھا تھی ڳئے۔ قبریں چوں مڑدے ولن تاں وت کیا ہئی؟ تیکوں تے عاصمہ داݨے پیا ݙیندے۔ ڳالھا تاں نہ تھی ڳیا۔